پاڪستان پيپلز پارٽي جي 56 يوم تاسيس جي سلسلي ۾ پاڪستان پيپلز ضلعي مٽياري پاران مخدوم هائوس مٽياري ۾ ضلعي ڪائونسل مٽياري جي اڳوڻي چيئرمين مخدوم فخر زمان جي صدارت ۾ ميڙاڪو ڪوٺايو ويو. ميڙاڪي ۾ پارٽي اڳواڻن سيد فضيل حبيب شاهه، نواب مدثر ٽالپر، نثار کٽياڻ، اڪبر ڀٽو، يوسف ڇٽو، ايڊووڪيٽ سهراب وساڻ، اخلاص قاضي، شازيه عطا چانگ، جميل منگواڻو، فيصل ابڙو، وزير ميمڻ، وڏيرو دريا خان منگواڻو، مهرالنساء ملاح، غزالا شيخ، يوسف ڇٽو، شمن سهتو، فاروق نوحپوٽو، سپاف ضلعي صدر اسد الله ميمڻ، سپاف تعلقي مٽياري جي صدر فيصل ابڙو، فراز ابڙو، احمد خان خاصخيلي، ڪامريڊ هاشم سمو، وزير ميمڻ، عبدالله کوسو، رابعه ملاح، شبانه ڌماچ ۽ منور علي دايو سميت پيپلز پارٽي جي mother wing, ladies wing, youth wing, سپاف minority wing جي ڪارڪنن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.